اور ثاقب بھٹی صاحب تشریف لے کے آئے تے انشاءاللہ تساں کی اچھا شغل سناسن۔ تے دوستو، محفل شیرخوانی جس چیز نا ناں ہے، بڑی ایک ادب و احترام نی محفل ہے۔ تے تساں کے ریکویسٹ کرساں کہ بزرگ لوگاں نا قول ہے کہ با ادب با مراد، بے ادب بے مراد۔ میرا ایمان ہے دوستو اس گل پر، جس انسان نے دل وچ ادب ہے، اس کی مراد ضرور ملنی، اور جس انسان نے دل وچ ادب نہیں ہے، وہ ہمیشہ در بدر نیاں ٹھوکراں ہی کھانا رہنا۔ تے دوستو، اساں بڑی خوشی نال محفل سجائی۔ میرے بھائی چوہدری فراز نی شادی خانہ آبادی نے سلسلے چ اساں تساں بلکہ سارے بھرا اتھا کٹھے ہو کے بیٹھے ہاں۔ تے اج نے جنہاں نیاں کوششاں، محنتاں، محبتاں نال اساں اور تساں سارے بھرا کٹھے ہوئے ہاں۔ جناب چوہدری ریاض صاحب، چوہدری فیاض صاحب، چوہدری اسحاق صاحب، چوہدری صدیق صاحب، چوہدری موہن گجر صاحب، چوہدری عابد صاحب، چوہدری نعیم عرف نیمو استاد اور چوہدری ندیم صاحب، چوہدری عمران صاحب، چوہدری فیضان صاحب، چوہدری افتخار صاحب، چوہدری گلستان صاحب اور تمام دوستاں نیاں محنتاں آئیاں اور چوہدری باسط صاحب، چوہدری طفیل صاحب، انہاں نیاں محنتاں نال اساں تساں بلکہ سارے بھرا اج اکٹھے ہوئے ہاں۔ تے اساں نی خوشی نی محفل ہے۔ تے اتھے اکٹھا ہونے نا مقصد دوستو، میرے بھائی ہے تو دولہا صاحب ساڑے سامنے کھلتے۔ تے اے اج نے مہمان شیرخوان بڑے اچھے استاداں نے شاگرد، جناب چوہدری میر بخش نے شاگرد، چوہدری طارق صاحب اور راجے اظہر صاحب نے شاگرد ثاقب بھٹی صاحب اتھے تشریف لے کے آئے تے تساں اچھے طریقے نال محفل سنیا ہے۔ اج چوہدری عبدالرحمان صاحب جڑے اس گھر نے بزرگ سے، اج انہاں نی بڑی کمی محسوس ہونی پی۔ یقین جانو، اج او اتھا ہونے، انہاں خوشیاں، اے محفلاں کی رنگ دوبالا ہو جانا۔ تے انہاں نی یاد وچ دو شعر پیش کرساں۔ ٹر گئے چوہدری عبدالرحمان صاحب کنڈ کر کے، مینوں دسن پے محل و مکان لک گئے۔ سکھاں آراماں وچ وسے مخلوق رب دی، مینوں شہر دسن بیابان لک گئے۔ اس سیج رنگیلی نوں لاواں تیلی، سیجاں والے جے کر گئے نشان لک گئے۔ ٹر گئے مالی صدیق باغیچیاں دے، رہ گئے پھل پتے گلستان لک گئے۔ اللہ پاک انہاں کی جوار رحمت دی جگہ عطا فرمائے۔ اللہ پاک انہاں دی قبر دیاں منزلاں آسان کرے۔ اگے چوہدری طارق صاحب تساں نال بڑیاں اچھیاں گلاں وی پیش کرسن اور محفل شیرخوانی تساں سناسن۔ بسم اللہ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میری طرفوں اور انہاں ساتھیاں نی طرفوں تساں دوستاں، بھرا، بزرگاں نی خدمت وچ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس تو بعد جیسا کہ تساں دوستاں کی پتہ کہ اج نی محفل ساڑے بھائی، ساڑے برادر دولہا چوہدری فراز احمد گجر، انہاں نی شادی خانہ آبادی نے سلسلے وچ اے محفل منعقد ہوئی، جس نے وچ اساں اور تساں دوست کٹھے ہوئے ہاں۔ ساڑا تساں دوستاں نال ملن نا سبب جتنے بھی اس پروگرام نال ساڑے محترم تعاون کرنے پے، خصوصی چوہدری محمد ریاض گجر صاحب اور ساڑے محترم چوہدری محمد فیاض گجر، اج نی بزم نے زیر سرپرستی، انہاں نی چاہت اور چوہدری نعیم گجر، چوہدری فیضان گجر، بارہ کہو اسلام آباد تو ساڑے محترم گاؤں نند کوٹ تو ساڑے مہمان آئے ہوئے، چوہدری تاثر گجر، چوہدری حسیب اظہر، ساڑے محترم چوہدری نصیر احمد گجر، محمد مناف صاحب، اساں اپنی طرفوں، دولہا صاحب نی طرفوں خوش آمدید، ویلکم کہنے ہاں۔ دیگر خصوصی مہمان ساڑے کے جڑے کسے تعارف نے محتاج نہیں، گاؤں ترمنا، محلہ چوہدریاں، گجر حویلی تو ساڑے مہمان آئے ہوئے، چوہدری محمد آصف گجر، چوہدری محمد عاشق گجر، چوہدری محمد ضمیر گجر، چوہدری محمد منیر گجر اور ساڑے بھائی چوہدری اویس آصف گجر، چوہدری عماد آصف گجر اور چوہدری صدیر عرف جگا گجر، چوہدری نعمان ظہور چھراپانی مری اور ساڑے محترم چوہدری عمار احسن گجر، چوہدری زویار عثمان گجر، بارہ کہو، چوہدری قدیر عرف لالا گجر۔ خصوصی ساڑے محترم محلہ مسلم ٹاؤن، بارہ کہو، اسلام آباد تو آئے ہوئے ساڑی بزم وچ مہمان چوہدری محمد نواز گجر، چوہدری محمد سعید گجر، چوہدری احسن اشفاق، چوہدری محسن اشفاق، چوہدری عثمان نواز عرف مون گجر۔ اور چوہدری عمیر نواز اور ساڑے محترم چوہدری بلال نواز، چوہدری زہیب نواز، دیگر چوہدری برادران نے جتنے بھی ساڑی بزم وچ مہمان آئے ہوئے، اساں اپنی طرفوں اور دولہا صاحب نی طرفوں خوش آمدید ویلکم کرنے آں۔ ٹائم کافی گزر چکیا۔ ساڑے اج نے مہمان شیروان ثاقب بھٹی صاحب، بہت ہی پیاری ادا، بہت ہی پیاری آواز۔ اے وی تساں کی بڑیاں اچھیاں اور بڑیاں پیاریاں گلاں سناسن۔ بندہ ناچیز وی جو کچھ جاننا کوشش کرساں کہ تساں دوستاں کی خوش کر کے جائیے۔ تساں دوستاں کے ریکویسٹ کرساں کہ جتنی وی دیر محفل سنسو پیار نال اور خلوص نال۔ ایک دفعہ اپنے سوہنے نبی نا کلمہ ادا کرو تاکہ محفل نا آغاز شروع کریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ گجر برادر ساڑی بزم وچ آئے ہوئے، جناب چوہدری پرویز گجر اور جناب چوہدری شمریز گجر، چوہدری جاوید گجر، چوہدری سجاد گجر اور ساڑے محترم چوہدری زہیب گجر اور زیبی گجر، چوہدری احمد گجر اور چوہدری عمران گجر، چوہدری حمزہ گجر، چوہدری قدیر گجر، اساں اپنی طرفوں اور دولہا چوہدری محمد فراز گجر نی طرفوں ساریاں برادراں کی خوش آمدید ویلکم کہنے آں۔ ہن 2-4 منٹ اے ساڑے دوست تساں کی ساز سناسن، اس نے تو بعد آواز۔ واہ جی واہ۔ تو پہلے آیا تمام بزرگاں دوستاں کی بندہ ناچیز نی طرفوں السلام علیکم۔ بعد السلام، عالی جاہ اج نی یہ تقریب، ایک خوشی نا موقع، صاحباناں اس خوشی نے موقع تے یاد کیتا، تساں نی خدمت وچ حاضر ہاں۔ کوشش کرساں اس معقول جے ٹائم وچ جو کچھ جاننے ہاں بہتر طریقے نال پیش کراں تاکہ تساں دوست محظوظ جاؤ۔ ٹائم کافی سارا ہوئی چکیا۔ چند ایک صاحبان جناب بروٹ موڑا مہمان تشریف لائے، جناب چوہدری محبوب صاحب، ظاہر عباسی صاحب اور جناب مطلوب عباسی صاحب، امجد گل ستی، حفیظ الرحمان عباسی، عامر عباسی، چوہدری منیر صاحب اور جناب چوہدری صدیق صاحب، ساڑے محسن چوہدری رمضان صاحب، چوہدری طفیل صاحب، چوہدری باسط صاحب، چوہدری رفاقت صاحب اور جناب چوہدری راشد صاحب، چوہدری عرفان صاحب، چوہدری نعیم صاحب، چوہدری فیصل صاحب، چوہدری واجد صاحب، پارا کہو نال تعلق۔ اور ساڑے بڑے پیارے جو محسن ہیں، چوہدری قدیر عرف لالا، ایک طویل لسٹ ہے، ٹائم نی مناسبت نال سارے دوستاں نی حاضری لواساں۔ ابتدائیہ شعر صاحبان نظر، بسم اللہ جی۔ دعائے سلامتی سامعین تائیں۔ دعائے سلامتی سامعین تائیں، و سخن میرے قبول دو چار کرنا۔ اے صرف نظر کرنا گر کوئی عیب تکو۔ آئے نا۔ ٹائم نی مناسبت نال چند ہی گلاں۔ دولہا چوہدری فراز احمد گجر اور انہاں نے مہمان ساڑے محترم چوہدری نعیم گجر، چوہدری فیضان گجر، برکہ اسلام آباد، ساڑے محترم گاؤں نند کوٹ توں ساڑے محترم چوہدری تاصف گجر، چوہدری حسیب اظہر، چوہدری نصیر احمد گجر، محمد مناف صاحب، انہاں نی چاہت ہے چند ہی گلاں تساں دوستاں کی نعت نے ضمن وچ سنانے ہاں۔ ساڑے محترم چوہدری محمد ریاض گجر، چوہدری محمد فیاض گجر، تے سرکار فرمانے، ساڑے بھائی عابد صاحب، ساڑی بزم وچ، انہاں نی چاہت ہے چند ہی گلاں نعت نے ضمن وچ۔ تے سرکار فرمانے، واہ جی واہ۔ میرا مائی سوہنا۔ میرا ماہی سوہنا، سوہنا جگ نالوں۔ او جیدے حسن دی لبھدی مثال ای نہیں۔ ہر کمال نوں بخشے کمال جیڑا۔ اوئے او تے کرم بن لبھدا کمال ای نہیں۔ تے سرکار فرمانے، اوئے او دے حسن دی کی تعریف کراں، اوئے او دے حسن دی کی تعریف کراں، اوئے او دے حسن دی کی تعریف کراں، میرے اتنے بلند خیال ہی نہیں، او میرے اتنے بلند خیال ہی نہیں۔ او لمے اودی تعریف دے گانا زور، لمے اودی تعریف دے گانا زور، اودے جیہا کوئی ہور لجپال ای نہیں، او میرے آقا۔ ہو سب نبیاں کولوں اعلیٰ اے۔ اے شان مدینے والے دی سب نبیاں کولوں اعلیٰ اے، سب نبیاں کولوں اعلیٰ اے، سب نبیاں کولوں اعلیٰ اے۔ اے شان مدینے والے دی، تے روح کل عالم سارے دی، تے روح کل عالم سارے دی۔ ہے جان مدینے والے دی، سب نبیاں کولوں اعلیٰ اے، سب نبیاں کولوں اعلیٰ اے۔ رب سوہنا سوہنے یار دیاں شاناں دیاں صفتاں کردا اے۔ رب سوہنا، رب سوہنا سوہنے یار دیاں شاناں دیاں صفتاں کردا اے۔ ہر پارے وچ تعریف کرے، ہر پارے وچ تعریف کرے۔ قرآن مدینے والے دی سب نبیاں کولوں اعلیٰ اے، سب نبیاں کولوں اعلیٰ اے۔ اے شان مدینے والے دی، تے روح کل عالم سارے دی، تے روح کل عالم سارے دی۔ ہے جان مدینے والے دی، سب نبیاں کولوں اعلیٰ اے۔ اعزاز وچ چوہدری صاحب سرکار نے نعت پیش کیتی۔ چند ایک مہمان ساڑی بزم وچ تشریف فرما ہوئے، چوہدری ناصر صاحب، چوہدری عظیم صاحب، ٹکسیانہ کلر، چوہدری ارسلان صاحب، چوہدری اظہر صاحب۔ دو جہاں کا اجالا ہمارا نبی، دو جہاں کا اجالا ہمارا نبی ہے، بڑی شان والا ہمارا نبی۔ اور ان کے رتبے میں اونچا نہیں ہے کوئی، ان کے رتبے میں اونچا نہیں ہے کوئی، شان میں سب سے بالا ہمارا نبی۔ واہ جی واہ۔ کفنیاں عاشقاں نے، سیراں کیتیاں عشق دے یار دیاں۔ بڑی پیاری سرکار نی گل، اور یو کس طرح؟ اے سر تلی تے تاری سی گلی آؤ، سر تلی تے تاری سی گلی آؤ، قسماں پرے میں بازار دیاں، قسماں پرے میں بازار دیاں۔ تاج شاہ منصور دا خط ملیا وا، تاج شاہ منصور دا خط ملیا وا، تاراں دھاتے دسدیاں جاندیاں وا میرے آقا۔ او سوہنے آقا دی شان نرالی وا، میرے آقا دی شان نرالی وا، جدے مونڈھے تے چمڑی کالی وا، جدے مونڈھے تے چمڑی کالی وا، جنے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی وا، جنے آ کے غریباں دی بانہہ پھڑ لئی وا، کہنے کو تو نعت سب نے کہی وا، کہنے کو تو نعت سب نے کہی وا، کہنے کو تو نعت سب نے کہی وا، یہ نعت نصیرآباد کی ہے، یہ نعت نصیرآباد کی ہے۔ کتے میرے علی ہائے، میرے علی، کتے تیری ثنا، کتے تیری ثنا، مشتاق خان کتے جانیا، کتے میرے علی، کتے تیری ثنا، کتے میرے علی، کتے تیری ثنا، مشتاق خان کتے جانیا، مشتاق خان کتے جانیا، کتے جانیا، کتے جانیا۔ صاحبانہ نی چاہت ہے، نعتیہ شعر۔ جناب چوہدری صدیق صاحب، چوہدری رمضان صاحب، چوہدری طفیل صاحب، اور جناب چوہدری باسط صاحب، چوہدری رفاقت صاحب، چوہدری راشد صاحب، چوہدری عرفان صاحب، چوہدری نعیم صاحب، چوہدری فیصل صاحب، چوہدری واجد صاحب، بارہ کہو انہاں ساتھیاں نا تعلق، اور جناب چوہدری ناصر صاحب، چوہدری عظیم صاحب، ٹیکسلا نا تعلق۔ واہ جی واہ۔ عاشق ہزار دیوانے نی التجا۔ ہو جے بلاوا مدینے توں آ جاوے۔ جے بلاوا مدینے توں آ جاوے۔ او تھم سکے نہ دھرتی تے شان میری، کراں شکر۔ بھئی کراں شکر خدا دا لکھ واری۔ او جدوں وگ جاوے آن بان میری۔ بھئی کراں شکر خدا دا لکھ واری، جدوں ودھ جاوے آن بان میری۔ بڑی پیاری سرکار نی گل۔ او ساری عمر گزاراں مدینے اندر، ساری عمر گزاراں مدینے اندر، او ساری عمر گزاراں مدینے اندر، صاف کردی رہے گلیاں زبان میری، صاف کردی رہے گلیاں زبان میری۔ اس توں بڑی خوش بختی آتی کوئی نہیں، اس توں بڑی خوش بختی آتی کوئی نہیں۔ نکلے وچ مدینے دے جان میری، میرے آقا۔ چند اک مصرعے اک نعت نے، انہاں دوستاں نی نذر کہ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، اوئے کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ ہائے کملی والا، ہائے کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ اے غم، اے غم، خوشیاں ہزاراں مل گئیاں۔ اوئے کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ ہائے کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ رل ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے۔ آؤ رل ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے۔ جیہدیاں وی آقا نال تاراں مل گئیاں، جیہدیاں وی سوہنے نال تاراں مل گئیاں، ہائے کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ ہائے کملی والا، اوئے کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ غماں دا اندھیرا سارا دور ہو گیا، دلاں چ اجالا نورو نور ہو گیا۔ غماں دا اندھیرا، ہائے، غماں دا اندھیرا سارا دور ہو گیا، دلاں چ اجالا نورو نور ہو گیا۔ ہائے، دلاں چ اجالا نورو نور ہو گیا۔ جیہدیاں وی آقا نال تاراں مل گئیاں، حاضری نے طور چند ہی گلاں میاں صاحب دیاں، جتنے بھی دوست بیٹھے ہوئے، سارے دوستاں نی چاہت نے مطابق۔ دولہا صاحب نے جتنے مہمان آئے ہوئے، سارے دوستاں نی چاہت نے مطابق دولہا چوہدری فراز احمد گجر، چوہدری محمد ریاض گجر، چوہدری محمد فیاض گجر، چوہدری نعیم گجر، چوہدری فیضان گجر، ساڑے بھائی چوہدری اویس گجر، چوہدری تاصف گجر، چوہدری حسیب اظہر، چوہدری نصیر احمد گجر، محمد مداف صاحب اور ساڑے بھائی چوہدری عثمان گجر۔ تے سرکار فرمانے۔ در مرشد تا خانہ کعبہ حج ضروری کریے۔ در مرشد تا خانہ کعبہ حج ضروری کریے۔ در مرشد تا خانہ کعبہ حج ضروری کریے۔ تقویٰ رکھ محبوبہ والا، تقویٰ رکھ محبوبہ والا، چل دیوارا بنیے اللہ۔ ہو دا آوازہ آوے تے کھلے دے فکر وچ اللہ۔ ہو دا آوازہ آوے تے کھلے دے فکر وچ اللہ۔ ہو دا آوازہ آوے تے کھلے دے فکر وچ۔ اللہ، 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 اللہ۔ ثابت، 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 او ثابت ہی تو۔ اللہ، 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 اللہ۔ دوروں دوروں دنیا آئی، میں وی در تے آیا۔ دوروں دوروں دنیا آئی، میں وی در تے آیا۔ میں عجز تے کرم کما دے، میں عجز تے کرم کما دے، دبڑی مار اچھایا اللہ۔ ہو دا آواز آیا وے، ہو دا آواز آیا وے، کلی دی فقیری وچوں وے اللہ۔ ہو دا آواز آیا وے، کلی دی فقیری وچوں، ہائے، کلی دی فقیری وچوں، کلی دی فقیری وچوں۔ ہو ڈھادے مسجد، ڈھادے مندر، ڈھادے جو کچھ ڈھاندائی۔ ڈھادے مسجد، ڈھادے مندر، ڈھادے جو کچھ ڈھاندائی۔ ڈھادے مسجد، ڈھادے مندر، ڈھادے جو کچھ ڈھاندائی۔ اک بندے دا دل نہ ڈھاویں، اک بندے دا دل نہ ڈھاویں، رب دلاں وچ رہندا ای اللہ۔ ہو دا آواز آوے تے کھلے تے فکر وچ اللہ۔ ہو دا آواز آوے تے کھلے تے فکر وچ اللہ۔ ہو دا آواز آوے تے کھلے تے فکر وچ۔ اللہ، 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 اللہ۔ چند ایک مصرعے، تھوڑی جی طرز و ادائیگی چینج کری کے تساں سب نذر۔ سرکار کچھ اس طرح گل کرن بند کیتی۔ رات پوے تے پوے تے ہائے بے دردا۔ تے نیند پیاری آوے۔ او درد منداں نو، او درد منداں نو۔ تانگھ سجن دی تے ستیاں آنے جگاوے۔ بھائی درد منداں نو تانگھ سجن دی ستیاں آن جگاوے۔ سرکار کچھ اس طرح کلام بیانی کیتی۔ اجڑ چلیا باغ دلاں دا، اجڑ چلیا باغ دلاں دا، اجے نہ مڑیا یار۔ پھلاں پتراں پیا وے وچھوڑا، لوگو کہندی داری۔ پھلاں پتراں پیا وے وچھوڑا، لوگو کہندی داری۔ پاترے دی راکھی کر کر، پاترے دی، پاترے دی، پاترے دی راکھی کر کر ساری عمر گزاری۔ پھل کھاوݨ دا ویلا آیا، پھر گئے اور وپاری۔ پھل کھاوݨ دا ویلا آیا، پھر گئے اور وپاری۔ او بابارا تے گلزارا، بابارا تے گلزارا، بنجارا وہ کس کاری۔ یار ملن دکھ کٹن ہزاراں، شکر کراں میں لکھ واری۔ یار ملن دکھ کٹن ہزاراں، شکر کراں میں لکھ واری۔ میں کو جی میرا دلبر سوہنا، میں کو جی میرا دلبر سوہنا، میں کو جی میرا دلبر سوہنا، کیویں کول بٹھاواں۔ ویڑے ساڈے آندا نائی، لکھ وسیلے پاواں۔ ویڑے ساڈے آندا نائی، لکھ وسیلے پاواں۔ او سجنا باجھ آرام نہ آوے، سجنا باجھ آرام نہ آوے، جچر نہ پئی جے جڑ کے۔ ککڑ بانگ دتی نہیں آیا، اجے شہزادہ مڑ کے۔ ککڑ بانگ دتی نہیں آیا، اجے شہزادہ مڑ کے۔ خوش رہ سجنا، خوش رہ سجنا، خوش رہ سجنا، خوش رہ سجنا، خوش رکھے رب تینوں۔ دو پیسے دا کاغذ لے کے ہتھ نال لکھی آئی سانوں۔ دو پیسے دا کاغذ لے کے ہتھ نال لکھی آئی سانوں۔ او لکھ لکھ چٹھیاں ڈاکاں بھریاں، لکھ لکھ چٹھیاں ڈاکاں بھریاں، ہن جواب نہ آیا۔ جا اساں توں ہوئی غلطی، جا تساں میں بلایا۔ جا اساں توں ہوئی غلطی، جا تساں میں بلایا۔ عاشق عاشق ہر کوئی بندا، عاشق عاشق ہر کوئی بندا، عاشق بندا مر کے۔ زہر پیالہ کوئی وی نہ پیندا، عاشق پیندا بھر کے۔ زہر پیالہ کوئی نہ پیندا، عاشق عابد صاحب، انہاں نی چاہت ہے۔ ہک دو بول دولہا صاحب نے پیش نظر۔ جتنے بھی دولہا صاحب نے مہمان ترمنا توں آئے ہوئے، سلیم آباد توں آئے ہوئے، سارے دوستاں نی چاہت نے مطابق ہک دو بول تے سرکار فرمانے۔ چٹا رنگ وے پتاسے دا، ہو، بہت چنگا لگدا ہے بندہ ترمنے دے پاسے دا۔ کتنا سوہنا دولہا ساڈا کن سروں دی جالی۔ کتنا سوہنا، کتنا سوہنا، کتنا سوہنا دولہا ساڈا کن سروں دی جالی۔ پھل گلاب دے وانگوں یارو، ہونٹاں دی اے لالی، او میریا ماہیا اے، ہونٹاں دی اے لالی، او میریا سوہنیا وے، ہونٹاں دی اے لالی۔ ہک ماہیا ساڑے محترم یاد کرایا کوئی۔ کوئی لووا ٹینا دا، ہو رب تینوں حسن دتا، حصہ کڈھ مسکیناں دا۔ سوہا ساوا سوٹ سجڑدا اتے لال پراٹا۔ ویکھ ویکھ سوہنی وانگوں دل میرا ڈبدا جانا وے میرا ماہیا وے۔ دل میرا ڈبدا جانا وے میرا سوہنیا وے۔ دل میرا ڈبدا جانا وے میرا آنیا وے۔ دل میرا ڈبدا جانا۔ پھلاں والی، پھلاں والی، پھلاں والی جندڑی اپنی تیرے نال جوڑی۔ نہیں اڑاندے سوہنی لگے تیری میری جوڑی، او میرے آنیا وے۔ تیری میری جوڑی، او میرے سوہنیا وے۔ تیری میری جوڑی، او میرے آنیا وے۔ تیری میری جوڑی۔ اے ساڑے دوست چوہدری قدیر گجر اور لالا گجر، انہاں نی چاہت اور چوہدری سدیر صاحب اور جگہ گجر، انہاں نی چاہت، ساڑے محترم چوہدری عمار اور ہماری گجر، چیتا گروپ 555، انہاں دوستاں نی چاہت ہے ہک دو بول، اسے تو بعد شعراں نی دنیا وچ چند گلاں۔ ہک دو بول انہاں دوستاں نی چاہت دے مطابق، واہ جی واہ۔ ساڑی بزم وچ چوہدری اویس صاحب، چوہدری عثمان عثمان گجر، ترمنا تو ساڑے محترم جتنے بھی آئے ہوئے، سارے دوستاں نی چاہت نے مطابق دو بول تے سرکار فرمانے۔ ہکو رنگ وچ تن من رنگ دے، کیوں بنیا دو رنگاں؟